سݨاواں جیویں بابے ہوݨاں پڑھدے ہن۔ سݨدے رہندے ہو نا جو پیو اوکھا ٹورا ہئی، وت میدان اچ اوکھا لتھا ہئی۔ میرے بابا مرحوم ہوݨاں پڑھدے رہندے ہن، حسین کوں علی اکبر سوکھا ملئی کوئے نہ۔ تھوڑی جئی تاریخ سݨو، اوندے بعد میں ویݨ سݨوینداں تہاکوں۔ ماتمی عزادارو، نانے تے ماء دے ٹر ونڄݨ توں بعد مظلوم کربلا سارا سارا ݙینہہ روویا، ساری ساری رات روویا۔ حسین اتنا روون ہا جو فرشتے اللہ دی عبادت نہن کر سڳدے۔ ہک ݙینہہ نانا ملݨ آئے، فرمایا، حسین اتنا نہ رنا کر، توں روندیں، تیݙے رووݨ دی وجہ توں او ذات بے چین تھیندی ہے۔ فرمایا، نانا میݙے رووݨ دی کس اوکوں وی لڳدی ہے؟ سید آہدے، جے سچ پچھدیں تاں تیݙی ماء جنت اچ ہی اوکھی ہے۔ بھلا تھیوے، بھلا تھیوے جیڑھے ہائے کر کے روندے پئے ہو۔ تیݙی ماء جنت اچ ہی اوکھی ہے۔ آہدے، نانا جے میݙا رووݨ اوکوں برداشت کوئی نہیں تاں اوکوں آکھ، تیݙا عاشق حسین پیا آہدے، تیݙیاں شکلاں آلا پتر چا ݙیوے۔ سطر اڳلی سمجھݨ آلی ہے، جیڑھے عزادار ٻیٹھے ہو، تیݙیاں شکلاں آلا پتر چا ݙیوے۔ اوکوں آکھ حسین پیا آہدے، میں وعدہ پیا کرینداں، وت اگر اوں پتر دی لاش تے رووݨا ہویا تاں اوندے کولوں پچھ کے روساں۔ بھلا تھیوے جی، بھلا تھیوے جیڑھے ویݨ کر کے روندے پئے ہو۔ وت اوندی لاش تے وی رووݨا پیا تے میں اوندے کول پچھ کے روساں۔ ہݨ جتھاں ٻیٹھے ہو، کھڑے ہو، جواب ݙیو، دعا منگی ہووے حسین، آمین آکھا ہووے نبیاں دے سلطان، دعا پوری تھئی ہے نا؟ 42 ہجری، 11 شعبان، اللہ حسین کوں او پتر عطا کیتا جیڑھا ساڳی نانے دیاں شکلاں آلا ہا۔ اس پتر دی آمد تے حضرت امام حسین بادشاہ اتنا خوش تھیا جو کہیں غلام آ کے مبارک ݙتی تاں حسین آزاد کر چھوڑا۔ کہیں منگݨ آلے آ کے مبارک ݙتی، حسین اتنا عطا کیتا جو وت نسلاں کوئی منگݨ دی لوڑ نہ پئی۔ او مکاݨیو، جݙاں وݙے گھر خوشی ہووے نا، تاں وت قریبی رشتے دار ونڄ کے مبارکاں ݙیندن۔ حسین دے گھر اچ اکبر توں ودھ خوشی کوئی کوئی نہی۔ سارے رشتہ دار کٹھے تھئن، پردے دار بیبیاں، جو ونڄ کے حسین کوں اکبر دی مبارک ݙوں۔ او ماتمی عزادارو، سرکار وفا حضرت عباس علمدار ݙو کرسیاں کٹھے لئیاں۔ ہک کرسی تے میݙا مرشد حسین ٻاہسی، ٻئی تے میݙی سیݨ ٻاہسی۔ سطر سمجھائے جیڑھے قدردان ٻیٹھے ہو۔ میݙی سیݨ فرمایا، عباس، کٹھے کرسیاں کیندے واسطے رکھیاں نی؟ ہتھ ٻنھ کے آہدے، سیݨ، ہک تے تساں ٻاہسو، ہک تے تہاݙا بھرا حسین ٻاہسی۔ میݙی سیݨ فرمایا، عباس، اڄ کرسیاں کٹھے نہ لا، اڄ کرسیاں رکھ آمݨے سامݨے۔ اڄ حسین کول ہووݨے مبارک ݙیوݨ آلاں دا رش، تے عباس توں ڄاݨدیں میں رش دی ہیلک کوئی نہ۔ امیر بندہ یار جیندے منہ چوں ہائے نہیں نکلی۔ چلو جیڑھے نیوے رنے، شیعہ ٻیٹھے ہو یا سنی ٻیٹھے ہو، دل تے ہتھ رکھ انصاف نال ݙس، جیڑھی اپݨے پاک ویڑھے اچ پردے داراں دا رش برداشت نہیں کر سڳدی، بھرا مرا کے 6 لکھ بدمعاشاں چ کیویں لنگھی ہوسی؟ بھلا تھیوے۔ میری سائیں فرمایا، نالے عباس، سارے آ کے ݙیسن حسین کوں مبارک، حسین ہوسی انہاں نال مصروف۔ میں سامݨے ٻہہ کے نا بھرا دے چہرے دو ݙیہدی رہساں۔ سطر سمجھائے جیڑھے قدردان ٻیٹھے ہو۔ عباس فرمایا، تے ݙیکھ کے رڄ ویسیں؟ آہدی ہے، نہیں عباس، ہک حسین نہیں، قیامت تک میݙے سارے بھرا میݙے سامݨے ٻیٹھے رہو۔ میں علی دی دھی وعدہ پئی کریندی ہاں، نہ میں تھکدی ہاں، نہ میں رڄدی ہاں۔ ہݨ ٻول کے جواب ݙے، جیڑھی بھیݨ بھراواں دے چہراں دی اتنی عاشق ہئی، اوں بھیݨ دے حصے ایہو آندا ہئی جو ہک بھرا دے جنازے چوں تیر چھکے تے ݙوجھے دا جنازہ تیراں تے چھوڑ کے ایویں لڳی ونڄے جیویں لڳدا ہی کجھ نہ ہو۔ بھلا تھیوے، بھلا تھیوے۔ سارے آندے رہے، حسین کوں مبارک ݙیندے رہے، جو منگدے رہے، حسین ودھ کے عطا کریندے رہے۔ او مکاݨی عزادارو، ہݨ بچ ڳئی ہے ادھ دی بھائیوال بھیݨ۔ حسین فرمایا، میݙی بھیݨ توں منگ۔ بی بی آہدی، حسین کیا منگاں؟ سید آہدے، میݙی بھیݨ جو منگسیں اڄ حسین ݙیسی۔ لفظ سمجھائے جیڑھے قدردان ٻیٹھے ہو، جو منگسیں حسین ݙیسی۔ آہدی، منگاں وت خالی تے نہ ولیسیں۔ حسین آہدے، میݙی بھیݨ میں آپ جو آہدا ٻیٹھاں توں منگ۔ آہدی، حسین جے منگویندے نا، عینک امامت لا کے پوری کائنات اچ نظر بھنوا کے ݙیکھ، جیڑھی شے ساراں توں ڈھیر پیاری ہئی، اڄ بھیݨ منگݨ آئی ہئی۔ ٻول کے جواب ݙو، حسین کوں کون پیارا ہئی؟ ٻولو، علی اکبر۔ حسین ݙٹھا اکبر دی ماء لیلیٰ دو۔ اکبر دی ماء ہک ݙینہہ دے اکبر کوں ہتھاں تے چائے، وارث دے ہتھاں تے رکھ کے آہدی ہے، ایکوں خالی نہ ولا، اے خالی ولی ہوئی ماء دی دھی ہے۔ کیڑھے پاسے ݙیکھاں، ساراں دا سانجھا نقصان۔ حوصلہ، حوصلہ، مالک تہاکوں مکمل صحت ݙیوے۔ اکبر دی ماء لیلیٰ آہدی، ایکوں خالی نہ ولا، اے خالی ولی ہوئی ماء دی دھی ہے۔ حسین فرمایا، میݙی بھیݨ بے شک گھن ونڄ، تیکوں خالی نہ ولیندا، توں ہیں میݙے مشن دی ادھ دی بھائیوال۔ گھن ونڄ، پر میں امام ہاں، میں ڄاݨداں۔ میݙی بھیݨ، کل قائم میدان اچ میں تیݙے کول اکبر منگساں، جتھاں میں منگساں وت ای ولݨا کوئے نہیں۔ بس میری سائݨ چایا، اپݨے حجرے اچ گھن آئی، پینگھ اچ سمایا۔ ہک دفعہ ݙٹھس پتر اکبر دو، وت ݙٹھس آسمان دو۔ تے آسمان دو ݙیکھ کے آہدی ٻیٹھی ہے، میݙا اللہ، حکم ایویں جو سوہݨی شے دا صدقہ ݙیو، تیݙی پوری کائنات اچ اکبر توں ودھ سوہݨا کوئی نہیں۔ تے میں ہاں علی دی دھی، میں اڄ تیݙے کول منگدی ہاں اکبر دا صدقہ، ہک نہیں میکوں جوڑی ݙے۔ بھلا تھیوے جیندی ہائے نکلی ہے جو قائم میدان اچ حسین اکبر منگا، میں کلھا اکبر نہیں، اکبر دا صدقہ ہی نال بھیڄیساں۔ او ماتمی عزادارو، برقعاں چ پلیندی ہئی۔ اکبر جوانی چڑھدا آیا، بھیݨ کوں او بھرا دا وعدہ یاد آیا جو میں قائم میدان اچ منگساں۔ ہک قصہ سݨو، اوندے بعد میں ݙو لفظ پڑھ کے تے وت ویݨ شروع کریناں، زیادہ ویݨ تہاکوں سݨاواں۔ میری سائݨ سݙا سرکار عباس کوں، عباس، حسین آکھا ہے جو میں قائم میدان اچ منگساں، ایکوں گھن ونڄ، ایکوں جنگ سکھا۔ ایکوں ݙسا جو جنگ لڑیندی کیویں۔ کہیں میدان اچ حسین منگے، علی دا پوترا، ایکوں لڑݨ دا ݙا آندا ہووے۔ ونڄݨ آلیو، گرد و نواح آلیو، جتھوں جتھوں دے عزادار جمع ہو، ٻیٹھے ہو، کھڑے ہو، گیٹ تک۔ کئی ݙیہاڑے عباس سکھیندا رہیا، استاد بݨ کے، علی اکبر شاگرد بݨ کے سکھدا رہیا۔ جݙاں علی اکبر مکمل جنگجو بݨ ڳیا، عباس سائیں دے قدماں تے ہتھ رکھ کے آکھا، میݙی سائیں، تیݙا اکبر مکمل جنگجو بݨ ڳئے۔ میݙی سائیں فرمایا، عباس وت ایویں نہیں، وت بنو ہاشم دیاں ساریاں عورتاں کٹھیاں کر، کرسیاں لوا، میں ݙیکھݨا چاہندی ہاں جو میݙا اکبر لڑدا کیویں۔ ہݨ اتھے ماتم والی سطر آ ڳئی ہے، میں ہتھ ݙیکھساں جیڑھے ہن ماتم واسطے۔ جوان دا ماتم نہ کریسو تاں کیندا کریسو؟ او ٻیٹھے ہوئے، کھڑے ہوئے عزادار، کرسیاں لڳ ڳئیاں، میݙی سائیں تخت تے ٻہہ ڳئی۔ عباس ہی آ ڳیا، اکبر ہی آ ڳیا۔ میݙی سائیں فرمایا، عباس جنگ شروع کر۔ عباس فرمایا، اکبر وار کر۔ او ماتمی، اکبر وار کیتا ہے، عباس روکے۔ سائیں دو ݙٹھس، سر جھکا کے آہدے، یا ایندا ݙاݙا علی روک سڳدا ہے یا میں عباس روک سڳداں۔ میݙی سائیں فرمایا، عباس ایویں نہیں، اے تاں کیتے اکبر وار، ہݨ میں ݙیکھݨا چاہندی ہاں، وار توں کر، ݙیکھݨ اکبر روک سڳدا ہے یا نہ۔ کتنے ہتھ ہن جیڑھے بݨے وی علی اکبر دے ماتم واسطے ہن۔ او ماتمیو، عباس نیزہ چائے، عباس وار کیتا ہے، اکبر روک نہیں سڳا۔ عباس نیزہ اکبر دے سینے دے برابر روکے۔ جیویں جو ٻیٹھی ہئی مٹی تے ڈھݨ پئی ہے۔ ہک ہتھ رکھس عباس دے نیزے تے، ٻیا سینہ تے رکھ کے آہدی، عباس، میں کوئی نیزہ واسطے ودی پلیندی ہاں۔ کرلاؤ، کرلاؤ۔ سڄا ہتھ سینے تے رکھ کے آکھ، ہائے جوان، ہائے حسین دا علی اکبر۔ بھلا تھیوے۔ ادھی ادھی رات کوں اٹھی ٻاہوے ہا تے پتر دا سینہ چم کے آہدی ہئی، ہیں اکبر، چاچے دا نیزہ پیا لڳدا ہاوی؟ او جیڑھے حالے تک نیوے رنے، تہاݙے تے میݙا سوال ہے، سکھیندی جھاہ تے جیڑھی سکے چاچے دا نیزہ برداشت نئیں کر سڳی، اللہ ڄاݨے 10 محرم کوں سینے چ برچھی کیویں ݙٹھی ہائی۔ بھلا تھیوے بھئی۔ آل محمد دے گھرانے چ، تھوڑی ہک آواز میرا وی ڈبل کریں۔ آل محمد دے گھرانے چ کوئی فرد، آخری ترے لفظ دے بعد پہلا وین، کوئی فرد پورے وثوق نال اے نہیں ݙس سڳدا جو اکبر دی 18 سال دی عمر اچ اکبر کوں پالݨ آلی ماء ڈھیر چمے یا ٻڈھڑے پیو ڈھیر چمے۔ میݙا پورے مجمع تے سوال ہے، کوئی ہک شیعہ سنی میکوں اللہ دی پوری کائنات اچ ہک پیو ایسا ݙکھا جیڑھا کہیں کول پچھدا کھڑا ہووے، اگر توں آکھیں تاں میں پتر دی ݙاڑھی چماں۔ کتنے ہتھ ہن جیڑھے بݨے وی ماتم واسطے ہن۔ اللہ دی کائنات اچ ہکو مظلوم حسین ہے، جݙاں کٹھے ہوئے پتر علی اکبر دی لاش تے آیا ہا، آسمان دو ݙیکھ کے آہدا ٻیٹھا ہے، میݙا اللہ، جے توں آکھیں تاں میں منہ چم گھناں۔ حجاب قدرت اچوں آہدے، حسین، اگر میݙا بدن ہوندا، پہلا بوسہ ہی میں آپ۔ صدقے، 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 صدقے۔ او ٻاہر ٻیٹھے عزادار، او کھڑے ماتمی۔ بھلا تھیوے بھئی، بھلا تھیوے۔ ہک لفظ ٻیا پڑھاں چا، اجازت ݙیندے وے پڑھاں چا۔ کیا لڳا ہئی اکبر دے سینے چ؟ ٻولو، ٻولو، برچھی لڳی ہئی؟ مشترکہ ہائے کرو تے لفظ سݨاواں۔ ٹھڈا ساہ ہی کہیں عزادار دے سینے چوں نکلے، ثواب میݙے بابے دی قبر تک پہنچے۔ انہاں پڑھا ہا 18 سال دی عمر اچ 10 محرم کربلا دے میدان اچ برچھی اوکوں لڳی ہے جیکوں کنڈا ای کݙاں نہ لڳا۔ جیکوں ماء 18 سال برقعاں چ پلیندی رہی۔ بھلا تھیوے بھئی۔ او ماتمی عزادارو، 36 ودن پیو تے پتر دے، جیڑھے جوان ٻیٹھے ہو یا جوان اولاد آلے ٻیٹھے ہو، 36,000 ہی ہوون تے تھوڑن۔ جیڑھا ٹردا پئے اوندا ناں اکبر ہے، جیڑھا ٹریندا پئے اوندا ناں حسین ہے۔ ہک دفعہ ٹورے نا، وت سݙے نا، وت ٹورے نا، وت سݙے نا۔ اکبر آہدے، بابا، بابا نیوی بھیڄݨا، وت گھوڑے تے چڑھایا کیوں ہیوی؟ حسین حسرت دیاں نگاہواں ݙیکھ کے کھڑا آہدے، اڄ تیݙا ہی کوئی اکبر ہووے ہا۔ پہلا ویݨ ہے بھئی، جتھاں جتھاں ٻیٹھے ہو رل کے ویݨ کرے۔ میں ݙیکھاں ہاں جیکھݨ جوان پتر کوں موت آلے پاسے، تھوڑا آواز ݙیویں میرا ویر، میدان آلے پاسے جوان پتر کوں موت آلے پاسے بھڄیندا کیویں؟ حسین فرمایا، اکبر لڳا ونڄ، ہݨ وعدہ پیا کرینداں، میں پچھوں سݙیساں نہیں۔ اکبر آہدے، گھن ڄل۔ اکبر دے گھوڑے دا نام عقاب اے۔ ہنجݨ وئی آلے ہوئے ٹردا نہیں، متھا زمین تے مریندا ہے۔ اکبر آہدا، گھوڑا، میں پیدل ونڄݨے، میں مریوݨے۔ تیݙے تے سوار ہو کے ونڄݨے، میں مریوݨے۔ نیندا کیوں نہ؟ جتنے بھیݨاں آلے ٻیٹھے ہو، گھوڑا اپݨی زبان اچ آہدا ہے، اکبر ذرا میݙے پیراں دو ݙیکھ۔ او ماتمی، اکبر ݙٹھا ہے تاں 4 سالاں دی بھیݨ گھوڑے دے پیر۔ سݨو، سݨو، اے کونین تے انہاں دا ذکر ہئی۔ اکبر آہدے، معصومہ، آکھیں تاں میں لے آواں۔ حوصلے نال، حوصلے نال۔ ہک ہک ویݨ سمجھو تے میں ویݨ کریندا آواں۔ آہدی، اکبر لے نہیں، اڳے اوکھا چڑھݨا ہے، ہݨ لتھوں یا بابا مر ویسی یا پالݨ آلی ماں مر ویسی۔ جیڑھے بھیݨاں آلے ٻیٹھے ہو، آہدی، اکبر لے نہیں، منت لا، سڄا پیر رکاب اچوں کڈھ۔ او ماتمیاں، اکبر سڄا پیر کڈھائے، بھیݨ بوسہ ݙے کے آہدی، مدینے آلی بھیݨ دا بوسہ اے۔ او جیکوں پیرے لا کے ݙے آئیں، اوندے نال ستویں دا وعدہ۔ سارے، سارے ماتم کرو۔ حوصلے نال، حوصلے نال۔ ہݨ مجلس اچ جیڑھے بھراواں آلے ٻیٹھے ہو، تہاݙے حصے دا ویݨ پیا پڑھداں۔ اکبر دا گھوڑا ٹر پئے۔ میں تہاݙے واسطے کھڑا پڑھداں۔ اکبر دا گھوڑا ٹر پئے، ستویں قدم تے ڳئے جو فضہ دا ویݨ آئے، اکبر ہک دفعہ رک ونڄ۔ آہدے، اماں ہݨ نہ روک۔ اماں آکھے، بابے اوکھا ٹورا ہے، اماں ہݨ نہ روک، اماں ہݨ نہ روک۔ میں آہداں چل ونڄے، جیڑھے کھڑن او وی ماتم اچ شامل تھیون اکبر دی جوانی اچ۔ آہدے، اماں ہݨ نہ روک، اماں ہݨ نہ روک، اڳے بابے اوکھا ٹورا ہے۔ فضہ آہدی، اکبرا لائے نہیں، مڑ کے ݙیکھ، میں کنا دا لڑ ہٹیندی آں۔ جتنے بھراواں آلے ٻیٹھے ہو، اکبر مڑ کے ݙٹھا ہے، سجاد سوٹیاں تے ٹردا آندا ہے۔ ٻانہیں ودھا کے آہدا ودے، میکوں ڳل لا، او میں بازار ونڄݨے، او میں دربار ونڄݨے۔ ماتم، ماتم، جیڑھے کھڑے ہو جوان دا ماتم کرو۔ بڑے حوصلے نال، بڑے حوصلے نال۔ حالے تاں میں شروع کیتا ہے، حالے تاں میں جوان دا لاوݨ سݨاوݨا ہے۔ ہتھ ݙیکھݨے جیڑھے بݨے وے ماتم واسطے ہن۔ او ماتمیو، اکبر گھوڑے توں لتھا ہے۔ سجاد آہدے، اکبر منت لا، میکوں سینہ چما۔ او مکاݨیو، سجاد اکبر دا سینہ چمائے۔ جیڑھے بھراواں آلے ٻیٹھے ہو، ماتم دا پرسہ پڑھ چھڑائے۔ اکبر آہدے، سجاد ہݨ توں منت لا، پیراں دیاں تلیاں ودھا۔ او ماتمیو، سجاد تلیاں ودھائیاں۔ اکبر بوسہ ݙے کے آہدے، میں صدقے ونڄاں انہاں تلیاں توں جنہاں کرݨے پندھ ہزار، او انہاں تلیاں اماں۔ جتھاں جتھاں ٻیٹھے ہو، سر دا ماتم کرو۔ اکبر ویݨ کر کے آہدے، میں صدقے ونڄاں انہاں تلیاں توں جنہاں کرݨے پندھ ہزار، او انہاں تلیاں اماں۔ حسین دے اکبر کوں دیواریں رنین، تساں تاں عزادار ٻیٹھے ہو۔ او ماتمی عزادارو، اکبر سجاد کوں مل کے ٹر پیا ہے۔ جیڑھے جوان اولاد آلے ٻیٹھے ہو، تہاݙے حصے دا ویݨ۔ او ماتمیو، اکبر دا گھوڑا ٹردا ودا ہے۔ حسین دی کیڑھی حالت ہے، پچھوں ٹردا ودا ہے۔ اکبر دے گھوڑے بھڄݨا شروع کیتا ہے، حسین پچھوں بھڄدا ودا ہے۔ ستویں قدم تے حسین ونڄ کے جھݨ پیا ہے۔ ڄاݨدا المالے ݙٹھا ہے، قدماں تے ہتھ لا کے آہدے، کیوں ٹردے پتر؟ ردی کڈھ ݙیندے ساݙ مار کے پتر، ولائے میݙے فضل کوں۔ بڑے حوصلے نال، شالا جوانی ماݨو اکبر دی جوانی دا صدقہ۔ او ماتمی عزادارو، ہݨ میں اکبر دا لاوݨا پڑھݨا ہے۔ منت کہیں عزادار دی نہیں کرݨی، بالخصوص جیڑھے جوان ٻیٹھے ہو۔ او رووݨ آلے عزادارو، اکبر میدان اچ آئے۔ اکبر سوہݨا ودا لڑدا ہا۔ ہک شامی آہدے، اکبر تیکوں جنگ یاد ہے، پالݨ آلے دے خیمہ کوں بھا۔ او ماتمیو، اکبر پچھاں مڑیا ہے، ایں کمینے کھڑ کے وار کیتا ہے۔ اکبر آہدے، بابا میں لہندا پیاں۔ حسین دی کیڑھی حالت، نظر مک ڳئی ہے۔ ٹٻاں تے ہتھ مار کے آہدا ودا، کئیں ݙٹھا ہووے سر دا ماتم، او کئیں ݙٹھا ہووے میݙے اکبر کوں۔ نال رہندا، انج نہ لہݨا۔ تھوڑا ہی۔ حوصلہ بابا، حوصلہ۔ ایہو وائن ولا پڑھاں، ایہو وائن ولا پڑھاں، سارے ماتم کر چھوڑو۔ حسین پتر دے قاتلاں کول ودا پچھدا ہے، کائیں ݙٹھا ہووے میݙے سوہݨے کوں مسجد اقصیٰ توں رہندا انج نہ لہݨا۔ تساں اجازت ݙیندے ہو، میں اڳلی سطر پڑھاں چا، اڳلا وائن پڑھاں چا۔ ٻولو، جیڑھے جوان ٻیٹھے ہو، کریسو برداشت۔ مجلس وچ جتنے جوان ٻیٹھے ہو، ہک دفعہ ہتھ چاؤ۔ جیڑھے جوان ٻیٹھے ہو، ڈھیر ساری تعداد وچ مجلس وچ جوان ٻیٹھے ہو، میں پورا محرم تہاݙی منت نہیں کیتی، اڳے ہی تہاݙی منت نہ پیا کریساں۔ حسین دا ذاکر ہاں، سیداں، اڄ میں ہتھ ٻدھی کھڑاں۔ جتنے جوان ٻیٹھے ہو، ٻہہ کے وعدہ کرو، اڄ توں بعد کہیں ٻڈھڑے نال مذاق نہ کرے۔ جݙاں اکبر لتھا ہے، حسین آہدے، میݙا ٻچڑا کتھاں ہے؟ شامی آہدن، اتھے لتھا ہے۔ حسین نہیں بھڄ پئے، کوئی آہدے اتھے لتھا ہے۔ حسین نہیں بھڄ پئے، اکبر دی ماں سر تے قرآن رکھا ہے، ویݨ کر کے آہدی ہے، بھاویں اوکھا لتھا ہے۔ او کجھ ماتم کرو، او بھاویں اوکھا لتھا ہے۔ حوصلے نال، حوصلے نال، اچھا ٻہوں میں پڑھداں۔ تساں جوان ہو، تساں ہنج نال روندے پئے ہو۔ میں سارے جواناں دی منت کیتی ہے، ٻڈھڑے نال مذاق نہ کریں۔ حسین دا جواب ݙیویں، او میکوں ݙسدا کجھ نہیں، او میݙی دید مک ڳئی ہے، او میݙا جڳ توں سوہݨا ٻچڑا۔ جے سارے ماتم کر چھوڑو، اکبر کوں ڳلیں دی جا تے، اکبر کوں ڳلیں دی جا تے جیڑھا حسین ویݨ کیتا سݨاواں۔ ٻولو جوان۔ حسین آہدے میݙے نیڑے آ، گھوڑا نیڑے آئے، اکبر دے گھوڑے آ کے آستین اچ منہ پاتا ہے۔ آہدے مولا تیکوں کن گھن ونڄاں؟ حسین آہدے میکوں ٻچڑا ڳول ݙے۔ او ماتمیو، اکبر دا گھوڑا حسین کوں اکبر دے کول گھن آئے۔ حسین مٹی تے چھڑائے، زور کر کے پیا آہدے ٻہوں اوکھا آیاں تیݙی لاش اتے، میݙا اکبر پتر، جوانی میݙے نال الا۔ چلو وت ٻیٹھے رہو، ٻہہ کے منویر، ٻہہ کے جتنا ماتم کرݨے ٻہہ کے۔ ایں ویݨ توں بعد بے شک جوان دا جنازہ گھدی ہوئے۔ میݙے ݙیکھو جیڑھے ماتمی ٻیٹھے ہو، میݙے ݙیکھو جتنے اکبر دے ماتمی ٻیٹھے ہو۔ او ماتمیو، اڄ جنازہ ہے، ٻول کے ݙسو اڄ۔